جی آشور راتی ہن اکبر میں نو صبح عصر عاشورا ہم اکبر میں نوجوان اکبر میں نوجوان اکبر میں نوجوان اکبر میں نوجوان میں آجیو چلو اکبر میں آجیو چلو اکبر جی جی تو جو قربان اکبر میں نوجوان اکبر میں نوجوان اکبر میں نوجوان اکبر میں نوجوان آشیا خرید داہی لیلا کا اکبر آشیا اکبر میں نوجوان اکبر میں نوجوان اکبر میں نوجوان اکبر میں نوجوان روزا لیلا صدران شہزادہ اکبر روزا لیلا صدران شہزادہ اکبر اکبر میں نوجوان اکبر میں نوجوان اکبر میں نوجوان اکبر میں نوجوان جاواں پوچھے چراتی تھے اس کا قاضی جی جاواں پوچھے چراتی تھے اس کا قاضی جی اکبر میں نوجوان اکبر میں نوجوان اکبر میں نوجوان اکبر میں نوجوان آشور رات لوبی مانگا پٹ لگنی اکبر میں نوجوان اکبر میں نوجوان اکبر میں نوجوان اکبر میں نوجوان صاف الرحیم کھین لیلا جی کی قیام صاف الرحیم کھین لیلا جی کی قیام اکبر ناصر کے کھین اکبر
اکبر میں نوجوان اکبر میں نوجوان اکبر میں نوجوان